اردو دا ہے۔ ارشد بھائی شعر ݙیکھسو۔ خدا کے جیسا کوئی کام کرنا تھا میں نے۔ واہ، واہ، واہ۔ خدا کے جیسا کوئی کام کرنا تھا میں نے۔ پہلا مصرع تاں ایویں لڳدے بندہ کوئی شرک والے پاسے ٹردا پئے، لیکن تائید فرمیسو۔ خدا کے جیسا کوئی کام کرنا تھا میں نے، اسی لیے تو نبی پر درود بھیجتا ہوں۔ مہربانی۔ خدا کے جیسا کوئی کام کرنا تھا میں نے۔ مہربانی سائیں، شکریہ۔ خدا کے جیسا کوئی کام کرنا تھا میں نے، اسی لیے تو نبی پر درود بھیجتا ہوں، اسی لیے تو نبی پر درود بھیجتا ہوں۔ ٻیا ہک نعتیہ شعر سئیں، مہربانی۔ نعتیہ شعر ہیں علی مولا، نعتیہ شعر ہیں علی مولا، اور حسنین اس کے مصرعے ہیں۔ نعتیہ شعر ہیں علی مولا، اور حسنین اس کے مصرعے ہیں۔ میں اس رسول کی مدحت میں کیا لکھوں کاظم؟ ناہید بھائی، میں اس رسول کی مدحت میں کیا لکھوں کاظم، کہ جس کی نعت کو بی بی بتول کہتے ہیں۔ بہت اچھا، بہت۔ میں اس رسول کی مدحت میں کیا لکھوں کاظم، کہ جس کی نعت کو بی بی بتول کہتے ہیں۔ بھئی نعت تے شعر، چلو، ماشاءاللہ، تیری معرفت السلام۔ واہ، واہ۔ پورا سال اسلامی سال کا ایک مہینہ لگتا ہے۔ پورا سال اسلامی سال کا ایک مہینہ لگتا ہے۔ ہو شعبان، رجب ہو، ربیع الاول جیسا لگتا ہے۔ پورا سال اسلامی سال کا ایک مہینہ لگتا ہے۔ ہو شعبان، رجب ہو، ربیع الاول جیسا لگتا ہے۔ اور شعر دیکھو کہ بطحا جا کر میں تو یارو بس ایک بات ہی پوچھوں گا۔ قمر بس، بطحا جا کر میں تو یارو بس ایک بات ہی پوچھوں گا، پہلا ہو کر آخری ہونا آقا کیسا لگتا ہے؟ واہ، واہ۔ پہلا ہو کر آخری ہونا آقا کیسا لگتا ہے؟ نظر میں ایک زینہ پڑ گیا ہے، نظر میں ایک، اساں ہوش سنبھالے قبلہ دی ایہو سݨدے ہیں، ہر بندے دی خواہش ہے، ہر بندے دے لباں تے ایہا صدا ہوندی ہے، مدینہ، مدینہ۔ ہر بندے دی خواہش ہوندی ہے بھئی میں مدینے ونڄاں۔ مقصد ہر بندے دی ایویں جستجو ہے بھئی میں ایویں پل جھمکݨ توں پہلے، اکھ جھمکݨ توں پہلے مدینے پہنچ ونڄاں۔ لیکن مدینے دا جیڑھا مقام ہے، جس ہستی دی وجہ کولے تساں سارے احباب ڄاݨدے ہو۔ اے شعر سݨسو اس ضمن دے وچ۔ نظر میں ایک زینہ پڑ گیا ہے، نظر میں ایک زینہ پڑ گیا ہے، انگوٹھی میں نگینہ پڑ گیا ہے۔ نظر میں ایک زینہ پڑ گیا ہے، انگوٹھی میں نگینہ پڑ گیا ہے۔ میرے دل میں محمد بس گئے ہیں، میرے پیچھے مدینہ پڑ گیا ہے۔ واہ، واہ، واہ۔ میرے دل میں محمد بس گئے ہیں، میرے پیچھے مدینہ پڑ گیا ہے۔ درِ نبی پہ جو جاتے ہیں ہم جزا کے لیے، درِ نبی پہ جو جاتے ہیں ہم جزا کے لیے، فرشتے ہاتھ اٹھاتے ہیں پھر دعا کے لیے، فرشتے ہاتھ اٹھاتے ہیں پھر دعا کے لیے۔ اور شعر دیکھو کہ حضور آپ کی میں خاکِ پا چرا لایا۔ فطری ڳالھ ہے، کوئی چور چوری کرے تاں وت لکدا رہندے، لیکن چوری دی نوعیت ݙیکھسو تے چور دا اعتراف ہی ݙے۔ درِ نبی پہ جو جاتے ہیں ہم جزا کے لیے، فرشتے ہاتھ اٹھاتے ہیں پھر دعا کے لیے۔ حضور آپ کی میں خاکِ پا چرا لایا، سزا میں قیدی بنا لے مجھے خدا کے لیے۔ سزا میں قیدی بنا لے مجھے خدا کے لیے۔ اور شفا کے واسطے پہنچا جو میں مدینے میں، شفا کے واسطے پہنچا جو میں مدینے میں، شفا بھی پہنچی ہوئی تھی وہاں شفا کے لیے۔ شفا کے واسطے پہنچا جو میں مدینے میں، شفا بھی پہنچی ہوئی تھی وہاں شفا کے لیے۔ میں گھر سے کعبہ چلوں، کعبہ سے سوئے بطحا۔ سفر دی ترتیب ݙیکھو سارے دوست۔ میں گھر سے کعبہ چلوں، کعبہ سے سوئے بطحا، سفر کا اذن ہو بطحا سے کربلا کے لیے۔ سفر سفر کا اذن ہو بطحا سے کربلا کے لیے۔ آکھو واللہ حسین زندہ باد۔ آکھو واللہ حسین زندہ باد۔ تیݙا بھلا حسین زندہ باد۔ آکھو واللہ حسین زندہ باد۔ تیݙا بھلا حسین زندہ باد۔ میں نماز ہے پڑھی تاں ادھا رہ خود مصلیٰ حسین زندہ باد۔ واہ، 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 واہ۔ مہربانی۔ میں نماز ہے پڑھی تاں ادھا رہ خود مصلیٰ حسین زندہ باد۔ فرد بھائی، عقل والاں کوں چھوڑ جند جیوی، عقل والاں کوں چھوڑ جند جیوی، آدھے جھلا حسین زندہ باد۔ واہ، واہ، واہ۔ عقل والاں کوں چھوڑ جند جیوی، آدھے جھلا حسین زندہ باد، آدھے جھلا حسین زندہ باد۔ اور بندہ آکھے یا بھاویں نہ آکھے، آدھے اللہ حسین زندہ باد۔ سبحان اللہ۔ بندہ آکھے یا بھاویں نہ آکھے، آدھے اللہ، آدھے اللہ حسین زندہ باد۔ تو میں ارشد بھائی کول پچھیا بھئی محفل دی نوعیت دے متعلق میکوں ذرا آگاہ کرو، کیونکہ عمران بھائی ہݨ صرف مدحت پڑھدے پئے ہن، تاں بھئی صرف مدحت دے حوالے نال یا مجاز دے حوالے نال ہی شعر۔ جی ہاں، میں اگر پچھاں جانا ہے، وہ فرد بھائی دا حصہ تاں رہ ڳیا۔ ہاں، مجاز ہی حقیقت والے پاسے گھن ویندے بندے کوں۔ چلو، ہک ݙو ٻئے شعر مدحت دے حوالے نال قبلہ۔ اردو دا ہک قطعہ سماعت فرمائیسو کہ بے اثر نیند کی تاثیر نے آنکھیں چومی، بے اثر نیند کی تاثیر نے آنکھیں چومی، خواب ایسا تھا کہ تعبیر نے آنکھیں چومی۔ واہ، واہ، واہ۔ اڳلے ݙو مصرعاں دی ڳالھ کھل ویسی بھئی خواب کیڑھا ہئی تے خواب دی نوعیت کیا ہئی جو تعبیر اکھیں چمݨ تے مجبور تھی ڳئی۔ بے اثر نیند کی تاثیر نے آنکھیں چومی، خواب ایسا تھا کہ تعبیر نے آنکھیں چومی۔ میں نے ایک خواب میں عباس کا روضہ دیکھا، دوسرے خواب میں شبیر نے آنکھیں چومی۔ واہ، واہ، واہ۔ بے اثر نیند کی تاثیر نے آنکھیں چومی، خواب ایسا تھا کہ تعبیر نے آنکھیں چومی۔ میں نے ایک خواب میں عباس کا روضہ دیکھا، دوسرے خواب میں شبیر نے آنکھیں چومی۔ ݙو شعر ٻئے وی اردو دے پڑھدا پیاں منقبت دے کہ جامِ ولائے نور پیا، بالخصوص قبلہ تہاݙی نظر کریں۔ جامِ ولائے نور پیا، فیصلہ کیا، مولا نے ہم کو وقت دیا، فیصلہ کیا۔ اور شعر دیکھو، کس کس کو ہے خدا کی طلب، ارشد بھائی، کس کس کو ہے خدا کی طلب، کس کو مال کی، مولا نے پھر بجھا کے دیا، فیصلہ کیا۔ کس کس کو ہے خدا کی طلب، کس کو مال کی، مولا نے پھر بجھا کے دیا، فیصلہ کیا۔ اور شعر دیکھو کہ 10ویں کی رات سوچا کہ پیاسا ہے جان بھی، 10ویں کی رات سوچا کہ پیاسا ہے جان بھی، حر نے بھی پھر نہ پانی پیا، فیصلہ کیا۔ حر نے بھی پھر نہ پانی پیا، فیصلہ کیا۔ اور مصرع دیکھو کہ 9 لاکھ میں بھی، ہݨ جیویں میں آہدا ٻیٹھا میں بھئی اتنے بنداں دے وچ بھئی احساس تھیندا ٻیٹھا ہوئے بندہ اکلا ٻیٹھے تے ڳالھ تاں عجیب ہے۔ اس ڳالھ کوں ذہن وچ رکھ کے مصرع سماعت فرماؤ کہ 9 لاکھ میں بھی خود کو اکیلا لگا جو حر، 9 لاکھ میں بھی خود کو اکیلا لگا جو حر، پھر اس نے ایک کام کیا، فیصلہ کیا۔ پھر اس نے ایک کام کیا، فیصلہ کیا۔ اور اڳلے شعر وچ ردیف دا لطف گھنے، قافیہ نال ربط دا سلسلہ ہے۔ قلندری بھائی، بابا کے پاک ہاتھوں پہ 9 لاکھ کا ہجوم، بابا کے پاک ہاتھوں پہ 9 لاکھ کا ہجوم، اصغر نے ہنس کے مار دیا، فیصلہ کیا۔ واہ، واہ۔ اصغر نے ہنس کے مار دیا، فیصلہ کیا۔ اور اڳلا شعر نبی پاک دی حدیث دی روشنی وچ پڑھدا پیاں، سارے دوست تائید فرمیسو۔ اصغر نے ہنس کے مار دیا، فیصلہ کیا۔ اور کل شب کہیں پہ بحث تھی شجروں پہ اور پھر، کل شب کہیں پہ بحث تھی شجروں پہ اور پھر، میں نے علی کا نام لیا، فیصلہ کیا۔ واہ، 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 واہ۔ مہربانی۔ کل شب کہیں پہ بحث تھی شجروں پہ اور پھر۔ واہ، واہ، واہ۔ کل شب کہیں پہ بحث تھی شجروں پہ اور پھر، میں نے علی کا نام لیا۔ سخن کو دین بنانے میں وقت لگتا ہے۔ مہربانی۔ کل شب کہیں پہ بحث تھی شجروں پہ اور پھر، میں نے علی کا نام لیا، فیصلہ کیا، سخن کو دین بنانے میں وقت لگتا ہے۔ سخن کو دین بنانے میں وقت لگتا ہے، نئی زمین بنانے میں وقت لگتا ہے۔ ارشد عباس، سخن کو دین بنانے میں وقت لگتا ہے، نئی زمین بنانے میں وقت لگتا ہے۔ بنا کے مولا کا اکبر یہ کبریا نے کہا، کوئی حسین بنانے میں وقت لگتا ہے۔ واہ، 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 واہ۔ مہربانی۔ بنا کے مولا کا اکبر یہ کبریا نے کہا، کوئی حسین بنانے میں، کوئی حسین بنانے میں وقت لگتا ہے۔ چلو، ہݨ مجاز دے حوالے نال کوئی شعر۔ ہک قطعے دی ابتدا کریناں کہ میں وی رب کوں مل آواں ہا۔ عمران بھائی، میں وی رب کوں مل آواں ہا، جے کر عرش دو پوڑی ہوندی۔ میں وی رب کوں مل آواں ہا، جے کر عرش دو پوڑی ہوندی۔ جے کر سوہݨے لوگ نہ ہوندے، دنیا کیݙی کوڑی ہوندی۔ واہ، واہ۔ واہ، واہ، واہ۔ اے حقیقت ہے تے خدا وی حسن کوں پسند کرے۔ بعد وچ بندے اے نہ آکھن تے بھئی اللہ تاں ہر کہیں کوں ہکو جیہاں بݨائے۔ او ڳالھ ہی بجا ہے، لیکن اے سچ ہے، جے کر سوہݨے لوگ نہ ہوندے، دنیا کیݙی کوڑی ہوندی۔ ٻئے چار مصرعے سماعت فرماؤ۔ زخم سیوݨ دا موقع نہیں ملیا، زخم سیوݨ دا موقع نہیں ملیا، مونجھ پیوݨ دا موقع نہیں ملیا۔ ارشد بھائی، زخم سیوݨ دا موقع نہیں ملیا، مونجھ پیوݨ دا موقع نہیں ملیا۔ ساکوں جیوݨ دا شوق ہائی، لیکن ساکوں جیوݨ دا موقع نہیں ملیا۔ ساکوں جیوݨ دا شوق ہائی، لیکن ساکوں جیوݨ دا موقع نہیں ملیا۔ چلو، شادی دے موقع تے ہک شعر، ہک سوار بھائی دی نذر کریندا پیاں۔ پر دے کیفیت ݙیکھسو۔ ناہید بھائی، تہاکوں یاد ہووے شاید، اس ویلے کہیں دی مہندی تے ڳئے ٻیٹھے تے سجاد دی تے اتھاں ہک شعر تھیا۔ او میں تہاݙی نذر کریندا پیاں، شعر ݙیکھسو کہ ہݨ میں آکھاں، تیݙے ہتھاں تے پہلے لڳدی ہے، تیݙے ہتھاں تے پہلے لڳدی ہے، پچھے مہندی کوں رنگ لڳدے۔ واہ، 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 واہ۔ تیݙے ہتھاں تے پہلے لڳدی ہے، پچھے مہندی کوں رنگ لڳدے۔ کیویں آکھاں خوش ہاں بعد تیݙے، تیݙی مونجھ تاں نوحہ کر ڳئی ہے۔ میݙی چیک ہئی چپ دے برقعے وچ، بدنامی کولوں ݙر ڳئی ہے۔ اوں سک دا ماتم واجب ہے، جیڑھی بے گھر تھی کے گھر ڳئی ہے۔ تیݙے ہتھ کہیں ٻئے دے ہتھ وچ ہن، تیݙی تانگھ وچ مہندی مر ڳئی ہے۔ تیݙے ہتھ کہیں ٻئے دے ہتھ وچ ہن۔ تے ٻیا ہک ݙوہڑا ݙیکھو کیفیت دے حوالے نال کہ ساہ روک کے جیوݨ نہیں آندا، ساہ روک کے جیوݨ نہیں آندا، میکوں نال ٹھلݨ دا نہ آکھیں۔ ساہ روک کے جیوݨ نہیں آندا، میکوں نال ٹھلݨ دا نہ آکھیں۔ ثانی مصرعے تے سارے دوستاں دی توجہ دا طالب ہاں۔ شہید ناہید بھائی، ݙوہڑا ݙیکھو۔ ساہ روک کے جیوݨ نہیں آندا، میکوں نال ٹھلݨ دا نہ آکھیں۔ متاں سنگیاں وچ میں باکھ بھراں، ڳل آ کے ملݨ دا نہ آکھیں۔ متاں سنگیاں وچ میں باکھ بھراں۔ مہربانی۔ ساہ روک کے جیوݨ نہیں آندا، میکوں نال ٹھلݨ دا نہ آکھیں۔ متاں سنگیاں وچ میں باکھ بھراں، ڳل آ کے ملݨ دا نہ آکھیں۔ اور میکوں اپݨی روح دے زخماں توں نہ اپݨا چھلݨ دا نہ آکھیں۔ جݙاں ویلا ہووے رووݨ دا، میکوں کاظم کھلݨ دا نہ آکھیں۔ واہ واہ۔ جݙاں ویلا ہووے رووݨ دا، میکوں کاظم کھلݨ دا نہ آکھیں۔ ساہ سنگت دی تݙ تے چلدا ہے۔ ساہ سنگت دی تݙ تے چلدا ہے، سب دشمن تے ہمدرد آہدن۔ ہنج اپݨا پردہ ہوندی ہے، کم ظرف ایکوں بے پرد آہدن۔ اور ݙکھ مار گھتیندا ہے عورت دا۔ ممکن ہے کجھ بندے تائید نہ کرن۔ ݙکھ مار گھتیندا ہے عورت۔ بندے ایویں خود کوں مرد آہدن۔ تیݙے بعد اے سوجھلا تھئے کاظم، کہیں کوں ݙکھ آہدن، کہیں کوں درد آہدن۔ تیݙے بعد اے سوجھلا تھئے کاظم، کہیں کوں ݙکھ آہدن، کہیں کوں درد آہدن۔ ہک ٻیا ݙوہڑا۔ واہ سئیں واہ۔ ساہ روک کے جیوݨ نہیں آندا۔ ٻیا ݙوہڑا آئی ڳئے۔ ساہ سنگت دی تݙ تے چلدا ہے، سب دشمن تے ہمدرد آہدن۔ ہنج اپݨا پردہ ہوندی ہے، کم ظرف ایکوں بے پرد آہدن۔ ݙکھ مار گھتیندا ہے عورت دا، بندے ایویں خود کوں مرد آہدن۔ تیݙے بعد اے سوجھلا تھئے کاظم، کہیں کوں ݙکھ آہدن، کہیں کوں درد آہدن۔ اکھ خواب کولوں محفوظ رکھی۔ اکھ خواب کولوں محفوظ رکھی، کندھاں ہنج دے نال اساریاں ہن۔ ساݙی روح دی کندھ دے وچ کاظم اکرس دے کیتے ٻاریاں ہن۔ تیݙی جت تے کھل کھل ٻݙ ڳئے ہیں۔ تیݙی جت تے کھل کھل ٻݙ ڳئے ہیں، بھانویں جو ہے یاریاں یاریاں ہن۔ ساݙے ہتھ وی زخمی تھی ڳئے ہن، اساں اتنیاں تاڑیاں ماریاں۔ مہربانی سئیں، ہک ݙو غزل دے شعر ولا، اگر میں طوالت کریندا پیاں تاں آکھ ݙیو۔ قلندری بھروسہ نہیں، سامݨے قلندری نال ہوں ساݙی فرینکنیس ہے، بندہ بعد وچ بندے آکھن بھئی اے گپاں لیندا بیٹھا ہے، اوکوں پتہ ہے میں کیا آکھاں۔ غزل ہک سرائیکی۔ نام تیݙا تہوں پکارا ہے، نام تیݙا تہوں پکارا ہے، اے عقیدے دا استعارہ ہے۔ نام تیݙا تہوں پکارا ہے، اے عقیدے دا استعارہ ہے۔ ناہید بھائی شعر ݙیکھو، نام تیݙا تہوں پکارا ہے، اے عقیدے دا استعارہ ہے۔ جیکوں چھمکاں کولوں بچایا ہئی، اوں وی چھمکاں دے نال مارا ہے۔ جیکوں چھمکاں کولوں بچایا ہئی، اوں وی چھمکاں دے نال مارا ہے۔ ایں بدن تے غرور کیا کرنا، ارشد بھائی، ایں بدن تے غرور کیا کرنا، روح نہ ہووے تاں سارا گارا ہے۔ ایں بدن تے غرور کیا کرنا، روح نہ ہووے تاں سارا، روح نہ ہووے تاں سارا گارا ہے۔ اور شعر ݙیکھو کہ نال رہ کے وی تیکوں ݙسے نئیں، نال رہ کے وی تیکوں ݙسے نئیں، کیوں جو ݙیوے تلے اندھارا ہے۔ نال رہ کے وی تیکوں ݙسے نئیں، کیوں جو ݙیوے تلے اندھارا ہے۔ کھل کے پچھس جو حال ݙے کاظم، کھل کے پچھس جو حال ݙے کاظم، رو کے آکھم جو بس گزارا۔ کھل کے پچھس جو حال ݙے کاظم، رو کے آکھم جو بس گزارا ہے۔ کون آندا ہے ݙیکھاں ہوکا مار، کون آندا ہے ݙیکھاں ہوکا مار، میں وی آہدا ہاں اپݨا ہݙکا مار، میں وی آہدا ہاں اپݨا ہݙکا مار۔ اور شعر ݙیکھو کہ میکوں لڳدا ہے او میݙا واقف ہے۔ ناہید بھائی، تہاݙی نظر کرݨا چاہیے شعر کہ میکوں لڳدا ہے او میݙا واقف ہے، نال آلے کوں یار مونڈھا مار۔ میکوں لڳدا ہے او میݙا واقف ہے، نال آلے کوں یار مونڈھا مار۔ شعر ݙیکھو، حسن نعمت ہے، حسن نعمت ہے یار، نعمت نال اللہ دا ناں ہی وی نہ بندہ مار۔ حسن نعمت ہے یار، نعمت نال اللہ دا ناں ہی وی نہ بندہ مار۔ اور تھی سڳی تاں مزاج دی کندھ تے، تھی سڳی تاں مزاج دی کندھ تے چیکݨی مٹی نال چوپا مار۔ تھی سڳی تاں مزاج دی کندھ تے چیکݨی مٹی نال چوپا مار۔ اور شعر ݙیکھو کہ تیر طعنے دا ہے تے لوہے دا وی، تیر طعنے دا ہے تے لوہے دا وی، تیݙی مرضی ہے میکوں جیڑھا مار۔ تیر طعنے دا ہے تے لوہے دا وی، تیݙی مرضی ہے میکوں جیڑھا مار۔ تیݙی مرضی ہے میکوں جیڑھا مار، اور میݙیاں اکھیں توں ٻیر کر پوسن۔ میݙیاں اکھیں توں ٻیر کر پوسن، بس توں کاظم دے ناں دا وٹا مار۔ ہک ٻئی غزل وچ کجھ شعر ہن کہ آپ تے ݙاڈھا تھیوݨا پوندا ہے۔ آپ تے ݙاڈھا تھیوݨا پوندا ہے، پچھے کہیں دا تھیوݨا پوندا ہے۔ آپ تے ݙاڈھا تھیوݨا پوندا ہے، پچھے کہیں دا تھیوݨا پوندا ہے۔ فجر کھلاں یا نہ کھلاں، فجر کھلاں یا نہ کھلاں، شامی مونجھا تھیوݨا پوندا ہے۔ فجر کھلاں یا نہ کھلاں، شامی مونجھا تھیوݨا پوندا ہے۔ کیݙا مہانگا ہوندا ہے بندہ، کیݙا مہانگا ہوندا ہے بندہ، کیݙا سستا تھیوݨا پوندا ہے، کیݙا سستا تھیوݨا پوندا ہے۔ اور ظاہراً وݙا تھیوݨ کیتے، ظاہراً وݙا تھیوݨ کیتے کیݙا نکا تھیوݨا پوندا ہے۔ ظاہراً وݙا تھیوݨ کیتے کیݙا نکا تھیوݨا پوندا ہے۔ اور شعر ݙیسو کہ کہیں دے در کوں چمݨ دی خاطر، قبلہ ناہید بھائی خیال ݙیسو، ارشد بھائی، سارے دوست، بالخصوص قمبر، کہیں دے در کوں چمݨ دی خاطر چن کوں تارا تھیوݨا پوندا ہے۔ کہیں دے در کوں چمݨ دی خاطر چن کوں تارا تھیوݨا پوندا ہے۔ اوکوں بھاندن پھل سرمے دے، اوکوں بھاندن پھل سرمے دے، ساکوں پیلا تھیوݨا پوندا ہے۔ اوکوں بھاندن پھل سرمے دے، ساکوں پیلا تھیوݨا پوندا ہے۔ بس اوئے پیار اچ میں نہ پوندا، بس اوئے پیار اچ میں نہ پوندا، گندا کوڑھا تھیوݨا پوندا ہے۔ بس اوئے پیار اچ میں نہ پوندا، گندا کوڑھا۔ ݙو شعر اردو دے آخری پڑھ ݙینداں۔ بھاویں میں آکھاں اردو پڑھدا تاں پیا تے پناں ہویا ویٹ پاواں ولا۔ لیکن نہیں، ماشاءاللہ، بڑا کمال سماعت فرمیندے پئے وے۔ ہک ݙو فرد پڑھ ݙینداں آفاقی حوالے نال کہ ممکن ہے اگلی نسل مجھے گالیاں بھی دے، ممکن ہے اگلی نسل مجھے گالیاں بھی دے، میں نے چراغ بیچ کے روٹی خرید لی۔ میں نے چراغ بیچ کے روٹی خرید لی۔ اور شعر دیکھو، ہیں چھوٹے قد کی بلندی سے نسبتیں ایسی، ہیں چھوٹے قد کی بلندی سے نسبتیں ایسی، بہت سے لوگ جھکے ہیں برابری کے لیے، بہت سے لوگ جھکے ہیں، بہت سے لوگ جھکے ہیں برابری کے لیے۔ اور شعر دیکھو کہ میرا شمار، مولا دا فرمان ہے شعر دے رنگ اچ کہ میرا شمار یقیناً منافقین میں ہے، میرا شمار یقیناً منافقین میں ہے کہ سارے شہر میں کوئی میرے خلاف نہیں ہے۔ میرا شمار یقیناً منافقین میں ہے کہ سارے شہر میں کوئی میرے خلاف نہیں۔ مہربانی سائیں، مہربانی۔ میرا شمار یقیناً منافقین میں ہے کہ سارے شہر میں کوئی میرے خلاف نہیں۔ ٻیا ہک شعر وی فرمان دے رنگ، شعر دے فرمان دی صورت وچ ترجمہ ݙیکھو کہ دعا بھی آپ کی سنت سمجھ کے مانگتا ہوں۔ دعا بھی آپ کی سنت سمجھ کے مانگتا ہوں، خدا کو مشورہ دینا میری بساط نہیں۔ دعا بھی آپ کی سنت سمجھ کے مانگتا ہوں، خدا کو مشورہ دینا میری بساط نہیں، خدا کو مشورہ دینا میری بساط نہیں۔ اور میری طلب کے تقاضے پہ تھوڑا غور تو کر، میری طلب کے تقاضے پہ تھوڑا غور تو کر، میں تیرے پاس ہوں آیا خدا کے ہوتے ہوئے، میں تیرے پاس ہوں آیا خدا کے ہوتے ہوئے۔ اور ارشد بھائی شعر ݙیکھو کہ کسی کے پہلو میں رہ کر بھی ہجر کاٹا گیا، کسی کے پہلو میں رہ کر بھی ہجر کاٹا گیا، ہماری سانس رکی ہے ہوا کے ہوتے ہوئے، ہماری سانس رکی ہے ہوا کے ہوتے ہوئے۔ اور ݙو شعر آخر اچ پڑھ ݙینداں اس غزل دے۔ مہ جبینوں کی اداؤں سے الجھ بیٹھا ہوں، مہ جبینوں کی اداؤں سے الجھ بیٹھا ہوں، اس کا مطلب ہے بلاؤں سے الجھ بیٹھا ہوں۔ باب تاثیر سے ناکام پلٹ آئی ہیں، اس لیے اپنی دعاؤں سے الجھ بیٹھا ہوں۔ جو غریبوں کا دیا پھونک کے تھم جاتی ہیں۔ ایسی کم ظرف ہواؤں سے الجھ بیٹھا ہوں، ایسی کم ظرف ہواؤں سے الجھ بیٹھا ہوں، اور ایک کم ظرف کی بے ربط جفا کی خاطر شہر والوں کی وفاؤں سے الجھ بیٹھا ہوں۔ عرش والے میری توقیر سلامت رکھنا، عرش والے میری توقیر سلامت رکھنا، فرش کے سارے خداؤں سے الجھ بیٹھا ہوں۔ مہربانی۔